الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. أما بعد. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى ئىستراتېگىيە يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغانلار ئۈچۈن ھەممىڭلارگە رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن، ھەر بىر قەدىمىڭلار ئۈچۈن ئاللا ئەجىر ئەزىم يازسۇن، ئىنشاللا. بۈگۈن بىزگە ئەنقەرەدىن تەكلىپ قىلىنغان دوكتور ئەركىن ئەكرەم تۈركىيە خىتاي مۇناسىۋەتلىرىدە شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دېگەن تېمىدا سۆزلەپ بېرىدۇ. بۇ يىغىنغا يولنىڭ، مۇساپىنىڭ ئۇزاق بولۇشىغا، ھاۋانىڭ سوغۇق بولۇشىغا قارىماي، تەكلىپىمىزنى قوبۇل قىلغان دوكتور ئەركىن ئەكرەمگە رەھمەت ئېيتىمىز ۋە لېكسىيەنى باشلاش ئۈچۈن سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسكەرتىدىغان بىر سۆز، يىغىننىڭكى ئاخىرىدا سوئال-جاۋاب پروگراممىسى بولىدۇ. سوئال سورىغۇچى بولغانلار قولىنى كۆتۈرۈپ، خالىغان سوئالىنى سورالايدۇ. ئەزىز قېرىنداشلار، سالامۇن ئەلەيكۇم. ئۆتكەن ماۋۇ 11-ئايدا خىتاينىڭكى مۇشۇ قانۇن ۋە سىياسىي كومىتېتىنىڭكى رەئىسى كەلدى. ما خىتاينى بىراز ياخشى بىلىدىغان بالىلار بىلىدۇ، بۇ كوممۇنىست پارتىيىنىڭكى ئەڭ مۇھىم ئىدارىنىڭ بىرسى. چۈنكى پارتىيىنىڭكى سىياسىي ئىشلىرى، پارتىيىنىڭ قانۇن ئىشلىرى، شۇنداقلا خىتاينىڭكى مۇقىم ئىشلىرى ھەممىسىنىڭ ئەڭ ئاساسى بولغان كومىتېتى بۇ. شۇنىڭ، بۇنىڭكى بېشى نېمە، تۈركىيەگە كېلىشى بۇنىڭكى بىر ئەھمىيىتىنى كۆرسىتىدۇ. بۇ ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشكەن ۋاقتى، بۇ 11-ئاينىڭ 18-كۈنىنىڭ ئەتىگەن سائەتلىرىدە كۆرۈشكەن بولدى. بۇ ئولتۇرۇپ كۆرۈشكەن ۋاقىتلىرى. بۇ ھازىرقى بۈيۈك ئەلچى، خىتاينىڭكى تۈركىيەدىكى. بۇ ھەيئەتلەر ھەممىسى خىتاينىڭكى مۇشۇ ھازىرقى ئەبەقىمەن دېگەن سىياسىي ھوقۇق، قانۇن كومىتېتىنىڭكى ئاساس ئەزالىرى. بۇلار خىلمۇ خىل ئىدارىلاردىن تەشكىل تاپقان. قانداق ئىدارىلاردىن؟ مىسال، CH ئىدارىلاردىن، ئاخبارات ئىدارىلاردىن، ئۇنىڭدىن كېيىن پارتىيىنىڭكى باشقا ئىدارىلاردىن تەشكىل تاپقان بىر كومىتېتى. بۇ بىر ھەيئەت. بۇ كۆرۈشۈشۈۋاتىدۇ. بۇ يەردىكى كۆرۈشۈشنىڭكى ئاسىل تېمىسى شەرقىي تۈركىستان مەسىلىسى. بۇمۇ كۆرۈنۈشنىڭ بىر قىسمى. بۇ تۈركىيەدە مىللىي خەۋپسىزلىك كومىتېتى بار. بۇ نۇرغۇن مۇشۇ نېمە، دۆلەتلەردە بار. مىسال، ئامېرىكا، ئەنگلىيە، رۇسىيە دېگەندەك. ما تۈركىيەنىڭكىمۇ بار. بەلكى ئاڭلىغانسىلەر، MGK دەپ قىسقىچە سۆزلەيمەن. بۇ ئاساسەن دۆلەتنىڭكى خەۋپسىزلىك ئىشلىرىغا قارايدۇ. بۇ ئاخبارات، شپىيونچىلىق، ھەممە نېمە مۇشۇنىڭغا قارايدۇ. دۆلەتكە تاشقى سىياسەتتە بىر مەلۇمات تەييار قىلىدىغان يادا كۆز قاراش پىكىرلەرنى تەييار قىلىدىغان بىر يەر. بۇ ئاچالمىدى. بۇ ۋىدېئودا. ھە، بۇ نېمە يوقكەن، ھە؟ PowerPoint يوق. ھە؟ PowerPointتا يوق ئوخشايدۇ. ماۋۇ بىلگىساياردا يوق ئوخشايدۇ، قاراڭلار. ھە؟ پروگرامما يوقكەن-دە. QuickTime. ھە، QuickTime يوق. ھە. بۇ مېڭ جيەنجۇ، ئەۋەلدە دېگەن سىياسىي قانۇن كومىتېتىنىڭكى رەئىسى. بۇ كىشى بولسا يېڭى تېخى مۇشۇ مىللىي خەۋپسىزلىك كومىتېتىنىڭ بېشىغا ئەكەلگەن كىشى، سەيفۇللا ھاجىم مۇفتىئوغلۇ دېگەن بىر كىشى. بۇ يەردىمۇ يەنە شەرقىي تۈركىستان مەسىلىسى. بۇ يەردە كۆپ پاراڭلاشتى. بۇ يەر كۆرۈشۈش جەريانىدىكى بىر كۆرۈنۈش. بۇ ئىشخانىدىكى. مانىمۇ ئاچالمايتتىم. بۇ جۇمھۇر رەئىسى بىلەن كۆرۈشكەن بىر ۋاقىت. جۇمھۇر رەئىس تايىپ ئەردوغان بۇلارنى قوبۇل قىلدى. ئەگەر ۋىدېئو بولغان بولسا، قانداق كىرىش، قانداق ئولتۇرۇش، قانداق قىلغانلارنى خىتاينىڭكى قانداق ئارزۇلۇق بىلەن كىرىۋاتقانلىقىنى، ئوتاغاندا قانچە نوچىلىق، پوچىلىق قىلىۋاتقانلىقىنى، ئالدىدىكى ھېلىقى نېمە، دەپتەر دوسيەنى مۇنداق تاشلاپ قويۇپ، مۇنداق ئوتاغانلىرىنى كۆرەتتۇق-دە، ئەمدى مانا ۋىدېئو بولغان بولسا. ئەمدى ما كۆرۈنۈش، ئەمدى بۇ ھېلىقى خەقلەرگە ھېلىقى، ما تۈركچە دېگەندە پوز بېرىش، يەنى بىر ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن رەسىملەر. بۇ رەسىملەر ھەر دائىم ھېلىقى ھەقىقەتنىڭ ئۆزىنى ئاڭلاتمايدۇ. ئەگەر ۋىدېئو بولغان بولسا، ھەقىقەتنى كۆرەلەتتۇق-دە، بىز پسىخولوگىيە بىلەن ئانى چۈشەندۈرگىلى بولاتتى. خىتاينىڭكى كېلىشىنىڭكى مەقسەت، ھېلىقى ئارزۇ، نېمە ئىش قىلماقچى، نېمىنى ئالدىراپ دېمەكچى دېگەننى بەدەن تىلى بىلەن چۈشىنىۋالغىلى بولاتتى. بۇ جۇمھۇر رەئىسىنىڭكى قوبۇل قىلىش جەريانىدىكى ئەھۋال. ئاۋۇ قۇردىكىلەر ھەممىسى تۈركىيەنىڭكى ئەمەلدارلىرى. بۇ بىرىنچى نۆۋەتتىكى بۇ ھازىرقى باش مىنىستىرنىڭكى ياردەمچىسى يالچىن دوغان. بۇنى بىلىسىلەر، بۇ جۇمھۇر رەئىس ئەردوغاننىڭكى ئەڭ يېقىن نېمىسى، مەسلىھەتچىسى. يەنى ھازىرقى تۈركىيەدە مۇشۇ كۈردلەر بىلەن، PKKلار بىلەن، ئۇ بۇلار ھازىر ھېلىقى تىنچ سۆھبەتلەر دېگەن بار. بۇ ئەمدى ئاساسەن كاللىسىنى پىشۇرۇپ، ئۇ بۇ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مېدىيادا ھازىرقى ھۆكۈمەتنىڭ، ھازىرقى ئەردوغاننىڭكى قىلىۋاتقان ئىشىنىڭكى قانچىلىك توغرا بولغانلىقىنى مېدىيادا يېزىپ سىزىپ، ئاشۇنداق قىلىۋاتقان كىشى. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭكى مۇھىم مەسلىھەتچىسى. ئىككىنچىسى بۇرۇنقى بىر مىنىستىردى. ئىزمىر مىللەت ۋەكىلى بىنالى يىلدىرىم دېگەن كىشى. بۇمۇ ھازىر ئەردوغاننىڭكى مەسلىھەتچىسى. شۇنىڭ ئەردوغان سىرتلارغا، چەت ئەللەرگە، ئۇ بۇ يەرگە بارغان ۋاقتىدا ئۇنىمۇ يېنىغا ئېلىۋالىدۇ. بۇلار ھېلىقى بۇ پارتىيىنى يېڭى قۇرغان ۋاقتىدىلا بار ئادەملەر. مەسلىھەت بېرىپ، ھازىرغىچە مۇشۇ ئەردوغاننى قوللاپ، ئەردوغانغا ياردەم قىلىپ كەلگەن ئادەملەر. ما ئۈچىنچى نۆۋەتتىكى بۇ ئىچكى ئىشلىرى مۇئاۋىن مىنىستىرى ئوسمان گۈنەش. بۇ ئاساسەن مۇشۇ ئىچكى ئىشلىرى دېگەن ۋاقتىدا ما خىتاينىڭكى JH ئىدارىسى، ما مىنىستىرلىقنىڭكى مۇئاۋىنى. بۇ بولسا مۇشۇ ئاخبارات، تېررور بىلەن كۈرەش قىلىش مەسىلىلەردە مەسئۇل ئەمدى. ما ئولتۇرغان ئادەملەردىن چۈشىنىۋالغىلى بولىدۇ. ما تۆتىنچىسى بولسا تۈركىيەنىڭكى ئاخبارات تەشكىلاتىنىڭكى باشلىقى ھاكان فىدان. بۇ بولسا ئىبراھىم كالىن، بۇ چەت ئەلدە ئوقۇغان. ھازىر مۇشۇ ئەردوغاننىڭكى ئەڭ مۇشۇ تاشقى سىياسەتتە، خەۋپسىزلىك مەسىلىلەردە ئەڭ باشتا كەلگەن مۇتەخەسسىس. يەنى ئۇنىڭ مەسلىھەتچىسى. شۇنىڭغا تاشقى ئىشلىرى بىلەن مۇناسىۋەتلىك بولسا، بۇ ئادەمنىڭكى تەۋسىيەسى ناھايىتى مۇھىم. يەنى شۇنىڭغا بىز كىمنى ئىزدەپ، قانداق ئىشنى نەدىن ھەل قىلىمىز دېگەن ۋاقتىدا، مۇشۇ ئولتۇرغان ئادەملەردىنلا كۆرۈۋالغىلى بولىدۇ بۇنى. مۇشۇ ئادەملەردىن نېمە قىلىپ تېپىش لازىم. مالارنى تونۇيالمىدىم. خىتايدىن دېسەك، ماۋۇ مېڭ جيەنجۇ. بۇ ھېلىقى ئەبەي دېگەن سىياسىي ۋە قانۇن كومىتېتىنىڭكى ئاساس بېشى. ئۇنىڭ يېنىدىكى بولسا ئۇنىڭكى كاتىپى، ئۇ كومىتېتىنىڭكى كاتىپى. ماۋۇ مېڭ خۇڭۋېي دېگەن خىتاي بولسا، بۇ خىتاينىڭكى JH ھېلىقى نېمە، مىنىستىرلىقنىڭكى مۇئاۋىن مىنىستىرى. بۇمۇ مۇشۇ ئاخبارات ئىشلارغا مەسئۇل. يەنى ئىستىخبارات ئىشلىرىغا مەسئۇل، تېررور ئىشلىرىغا مەسئۇل. بۇ ھېلىقى تۈركىيەنىڭكى ئەلچىسى، تۈركىيەدە تۇراقلىق ئەلچىسى. بۇ بولسا بۇ تىجارىي مىنىستىرلىقنىڭكى مۇئاۋىن مىنىستىرى. بۇ يەردە بۇ ئاخبارات، بۇ ھېلىقى نېمە، خەۋپسىزلىك، بۇلار بىلەن مۇناسىۋەتلىك ئادەملەرنىڭ كەلگىنىنى كۆردۇق. ئەمما بۇ يەردە تىجارىي مىنىستىرنىڭكى نېمە ئىشى بار، مۇئاۋىن مىنىستىرنىڭكى دېگەن بىر گەپ چىقىدۇ، شۇنداقمۇ؟ بۇ يەردە شۇ گەپ، شۇ مانا چىقىدۇ. ئەگەردە بىز دېگەنلەرنى ھەل قىلالىساڭلار، سىلەرگە مەبلەغ سالالايمىز. مانا بىزنىڭ ئادەم مۇشۇ يەردە تەييار دېگەن بىر مانادا دەۋاتىدۇ ئەمدى. بۇنى ئاچالمايمىزغۇ، ھە؟ شۇنداقلا ئۇ ۋاقتىدا باش مىنىستىر داۋۇتئوغلۇ چەت ئەلدە ئىدى. شۇنىڭ بىلەن مۇئاۋىن باش مىنىستىرى باباجان بىلەن كۆرۈشكەن بولدى. بۇ يەردە ئەڭ كۆپ دېيىلگەن سۆز بولسا، مۇشۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى تىجارىي تەڭپۇڭسىزلىق ئەھۋالى بار. تامام دەيمەن. يا، خاتا قىلدۇق، ھە؟ بۇنى قانداق قىلىمىز؟ ھە؟ ھە، رەسىمنىڭ ئۈستىگە. ھە. تۈركىيە بىلەن خىتاي ئارىسىدىكى تىجارىي مۇناسىۋەتلەرنى بىلىسىلەر. بۇ 25 مىليارد دوللارنى خىتاي قازىنىدۇ، تۈركىيە 2.5 مىليارد دوللار قازىنىدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا خىتايغا دوللار بېرىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرسى ئەمدى تۈركىيە. ھازىر بۇنداق بىر تەڭپۇڭسىزلىق، تىجارەتتىكى تەڭپۇڭسىزلىق ئاساسەن 1985تە باشلايدۇ. 98دىن ئېتىبارەن بۇ ئارىسى ئېچىلىدۇ ۋە بۈگۈنگىچە مۇشۇنداق كېتىپ باردى ئەمدى. بۇ ھېلىقى تۈركىيە بولسۇن، ماۋۇ خىتاي بولسۇن، ھەممىسى تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەر. شۇنىڭغا ئىشلەپچىقارغان ماللىرىمۇ بىر-بىرسىگە ئوخشايدۇ. ئۇنىڭ ئىشلەپچىقارغان مالىمۇ ئوخشاش بولغاندىن كېيىن ساتىدىغان بازىرىمۇ ئوخشاش بولىدۇ. ھەم ئوخشاش بولغاندىن كېيىن نېمە مانا چىقىدۇ بۇ يەردە؟ رىقابەت مەسىلىسى چىقىدۇ. يەنى خىتاينىڭكى مالى بىراز ئەرزان بولغاندىن كېيىن ئۇ ئاسانلا رىقابەتنى قىلالايدۇ. تۈركىيە بۇ يەردە رىقابەتتە ئۇتتۇرۇۋېتىدۇ. شۇڭلاشقا تۈركىيە يالغۇزلا سۈپەتنى ئاساس قىلىپ خىتاي بىلەن رىقابەت قىلالايدۇ. بولمىسا خىتاي بىلەن رىقابەت قىلىش تەس. ئەمدى بۇ سىياسىي بىر قارار بەلكى مۇشۇ سىياسىي، نېمە، تىجارىي تەڭپۇڭسىزلىقنى ئوڭشىيالايدۇ. مىسالغا دەيلىكى، تۈركىيەگە جىقراق مەبلەغ سالايلى. تۈركىيەنىڭ شۇ ئىش، بۇ ئىشلارغا بىر ياردەم قىلايلى. تۈركىيە بۇ مانچىلىك پۇل لازىمكەن، بۇنىڭغا ھېلىقى ئۇزۇن مۇددەت، ئەمما ھېلىقى پائىز ئۆسۈمى ناھايىتى تۆۋەن پۇل بېرەيلى. مىسال، بۇنىڭ ھەممىسى سىياسىي قارارغا باغلىنىدۇ. ئەمما ئۇنى قىلمىدى ماۋۇ كېيىنكى 10 يىلدىن بېرى. مىسالغا، نۇرغۇن خىتايلىق قوشنا دۆلەتلەرگە قىلىپ باقتى. لاتىن ئامېرىكا دەيمىز، مۇشۇ ئافرىقا دەيمىز، بەزىلىرىنىڭكى ھېلىقى قەرزىنىمۇ ئۆچۈرۈپ قىلدى. ئەمما تۈركىيە قىلمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ يەردە مۇشۇ تىجارىي تەڭپۇڭسىزلىق مەسىلىسى كۈن تەرتىپكە كەلگەن بولدى. ئەمدى بۇ يەردە خىتاينىڭكى سىياسىي ۋە قانۇن كومىتېتىنىڭكى نېمە، قۇرۇلمىسى دەيمىزمۇ، ھېلىقى ئىچىدە. بۇ يەردە نېمىنى كۆرىمىز دېگەن ۋاقتىدا، ئاساسەن مۇشۇ نېمە، بۇ تەشكىلات نېمە ئىش قىلىدۇ؟ بىزنى بىلىدىغاندەك، ئەبەي مەنمۇ دېدىم، دۆلەت، پارتىيىنىڭكى ئەڭ مۇھىم بىر ئورگانى، پارتىيىنىڭكى دىسسىپلىن، دىسسىپلىن نېمە دەيمىز؟ ئىنتىزام. ئىنتىزام دەيمىز، ئىنتىزام. ھە، ئۇنى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى يولسىزلىق، چىرىكلىك، ئۇ بۇلارنىڭ ھەممىسىنى بۇ سورايدۇ. مىسالغا، ھېلىقى نېمە، بوشىلەينى يىقىتىپ چۈشەدىغۇ، باشتا بۇلار باشتا تەييار قىلىدۇ، بۇ يوقالسۇن، بۇ دەپ. تەپتىش كۈچەيتىدۇ. ھە. ئاشۇ ئىشلارغا ئاساس قارايدىغان بىر ئىدارە. بۇ يەردىمۇ ئوخشاشلا جەمئىيەتنىڭكى مۇقىملىقى، ئاخباراتلارنىڭكى يىغىلىشى، يەنى خىلمۇ خىل يەرلەردىن ئاخباراتلار كېلىدۇ. بۇ ئاخباراتلارنى بىر مۇزاكىرە ۋە شۇنداقلا بىر باھالاش ۋە شۇنداقلا كوممۇنىست پارتىيەگە بىر نېمە، پايدىلىنىدىغان بىر تەۋسىيە، يەنى قارار ئەمەس، تەۋسىيە بېرىلىدۇ. بەلكى ھەممىمىز بىلىمىز، بۇ نېمە، خىتايدا ئىككى تۈزۈم بار. بىرسى پارتىيە تۈزۈمى، بىرسى ھۆكۈمەت تۈزۈمى. مىسالغا، خىتايدا تاشقى، خىتاي كوممۇنىست پارتىيىسى تاشقى ئىشلىرى مۇناسىۋىتى ئورگىنى دەيدىغان بىر يەر بار. خىتايچىسى جۇڭليەنبۇ دەيدۇ. مىسالى، ئۇ ئەسلىدە پارتىيىنىڭ تاشقى مىنىستىرلىقى. ئەمما شۇنداقلا ھۆكۈمەتنىڭمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقى بار. ئەمما ماۋۇ پارتىيىدە قالغان بەزى ئادەملەر، بۇ يەردە نېمە، ۋەزىپە ئالغانلار ھۆكۈمەتتىمۇ ۋەزىپە ئالغان بولىدۇ. بەزىلىرى، ھەممىسى ئوخشاش بولمايدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستاندا ئۈچ تۈزۈم بار. ھازىر دېگەن پارتىيە تۈزۈمىدىن باشقا، جاڭ چۇڭشەن پارتىيىنى تەمسىل قىلىدۇ. نۇر بەكرى ھۆكۈمەتنى تەمسىل قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىڭتۈەن دېگەن بىر تۈزۈم بار. شۇنىڭ شەرقىي تۈركىستاندا ئۈچ خىل تۈزۈم بار. چۈنكى بىڭتۈەن بىۋاسىتە مەركەزگە باغلانغان. بىڭتۈەننىڭ ئۆز ئالدىغا ساقچىلىرى بار، تۈرمىلىرى بار، سوتلىرى بار، ئۇ بار، بۇ بار. بىر دەۋلەت، بىر رايوندا ئۈچ خىل تۈزۈم مەسىلىسى بار دېگەن گەپ. بۇنىڭكى نېمىسى، ھوقۇقى ناھايىتى چوڭ. بۇرۇن بۇنىڭ بېشىدا باشقا بىرسى بارتى. ھازىر ئېلىپ تاشلىۋەتتى. نېمە دەپ، مېڭ جيەنجۇدىن ئەۋۋەلكى بۇ نېمە، ئېسىم كەلمەيۋاتىدۇ. بۇلارنىڭ ئارىسىدا، مۇشۇ ئىدارىلەرنىڭ ئارىسىدا ئىككى ئادەم قاتناشقان بولدى بۇ قېتىمقى تۈركىيەنىڭكى زىيارىتىگە. بۇلارنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن جېھې ئىدارىسى، ئۇنىڭدىن كېيىن ئاخبارات ئىدارىسى، ئاخبارات ئىدارە دېمەيلى-دە، خىتايچىنىڭكى تەرجىمىسى ھېلىقى دەۋلەت خەۋپسىزلىك ئىدارىسى. مىنىستىرلىقى. ئۇنى ئۆتكەندە تەپسىلىي چۈشەندۈردۇق ئۇنى. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى بۇ نېمە، ساقچى ئىدارىسى. ساقچى ئىدارىسىدىن بىر كىشى، خو ليۇجۈن دېگەن بىر كىشى قاتناشقان. سېنىڭ بەرگەن ھېلىقى خەۋەردە شەرقىي تۈركىستاندىنمۇ بىرسى قاتناشتى، ئىسمى نېمىدۇ، ئۇ بۇ دېگەنلەر. بۇنىڭ ئىسمى خو ليۇجۈن. بۇنى مەن ئىزدىنىپ باقتىم، بۇ خىتاي ئىكەن. بۇ خىتاي. بۇ نېمە ئىش قىلىدىغان خىتاي دېگەن ۋاقتىدا، بۇ شەرقىي تۈركىستاندىكى تەشكىلاتلارنى قانداق ئىزدەپ تېپىپ، قانداق يوقىتىشنىڭكى بېشىدىكى ئادەم. يەنى ساقچى ئىدارىنىڭ، يەنى شەرقىي تۈركىستان جېھې ئىدارىسىنىڭكى ئادىمى. سۈرەت، چىراي، ئۇ بۇلارنى ئەنە كۆرگەن بولدۇڭلار. ئەمدى بۇ يەرگە كەلگەن بۇ ھەيئەتلەر شەرقىي تۈركىستاننىڭكى مۇشۇ خىتايچىنىڭ تەرجىمىسى شەرقىي تۈركىستانچىلار. دۇڭتۇ دەيدىغۇ. ئۇنى شۇ چەت ئەللىكلەر تەرجىمە قىلالمايۋاتىدۇ، دۇڭتۇ دېگەننى. ئەسلىدە شەرقىي تۈركىستانچىلار، يەنى شەرقىي تۈركىستاننى تەلەپ قىلغانلار دېگەنلەر. مۇشۇلارغا قارشى قانداق تۈركىيە بىلەن ھەمكارلىق قىلىمىز دەپ بۇنى ئىزدىنمەك ئۈچۈن كېلىدۇ. ۋە بۇ يىغىندا نۇرغۇن مەسىلىلەر كۈن تەرتىپكە كەلدى. ئۇنى بىردەمدىن كېيىن نېمە قىلىمىز، ئانالىز قىلىمىز. ۋە بىر تەرەپتىن سىلەرگە مەبلەغ سالىمىز دېدى، بىر تەرەپتىن مانى بىزگە ھەل قىلىپ بېرىڭلار دېدى. يەنى مۇشۇنداق ئوچۇق ئاشكارا دېدى. مىسالغا، ئۇ يەردە بەزى گەپلەرمۇ بولدى. خىتاي ھازىرغىچە پككنى تېررور تەشكىلاتى دېمىدى، شۇنداقمۇ؟ خىتاي دەيدۇ، مۇشۇ شەرقىي تۈركىستانچىلارنى تۈركىيەدە تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلىڭلار دەيدۇ. ئەردوغان دەيدۇ، ئۇنداق بولسا پككنى نېمىشقا ئېلان قىلمايسىلەر؟ مۇنداق بىر گەپلەرمۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن قانداق گەپلەر بولدى دېگەن ۋاقتىدا، ئەردوغان دەپتۇ، شەرقىي تۈركىستان قېرىنداشلىرىمىز، ئۇلار ياخشى ياشىسا بىزمۇ خۇشال بولىمىز. ئۇلار ياخشى ياشىغاچقا بىز ھېلىقى بىزنىڭ ئارىمىزدىمۇ بۇنداق جېدەل بولمايدۇ. مېڭ جيەنجۇ، يەنى خىتاي ھەيئىتىنىڭ بېشىدىكى ئادەم مۇنداق دەيدۇ. بەلكى سىز بىلمەيسىز دەيدۇ. ئۇيغۇرلار تۈركلەر بىلەن قېرىنداش ئەمەس. بۇنى سىز كىتاب ئوقۇسىڭىز كۆرەلەيسىز. بۇ ھېلىقى ئەدەپسىزلىك بىر ئىپادە. بۇ دىپلوماسىيە جەھەتتە بىر ئەدەپسىزلىك بىر. مۇشۇ گەپنى دەپ سالغان گەپ. ئەردوغان جىم تۇرۇپتۇ، گەپ قىلماپتۇ. ھەمدە ئەردوغان ئۈچۈن ئېتنىك جەھەتتە ئۇ قېرىنداش بولمىسىمۇ، مۇسۇلمانلىقتا قېرىنداشتۇر. يەنى قۇتۇلۇپ قاچالمايسەن، يەنى ئۇ مېڭ جيەنجۇنىڭ بۇ خىل ئىپادىلەر باشقا بىر مەنا. بۇنى بىزنىڭكى كونا كۆكتۈرك تارىخىدا، ھون تارىخىدا، ئۇيغۇر خاقانلىق تارىخىدا بۇنى يامان ياخشى بىلىمىز. چۈنكى ئاشۇ ۋاقتىدىمۇ مۇشۇنداق نەرسىلەرنى ئىشلەتكەن. ئۇ سەن ئەمەس، سەن ئۇ ئەمەس دەپچۇ. چۇۋۇغان گەپ. بۇزغان گەپ. ھەم بۈگۈنكى كۈنلەردە، 21-ئەسىردە ھەممە مەلۇماتلار ئوتتۇرىدا كۆرۈنۈپ تۇرغان ۋاقتىدا سەن قوپۇپ، ئۇيغۇرلار قېرىنداش ئەمەس، سىلەر بىلەن ئالاقىسى يوق. ئەمدى مەملىكەتتە بولسا، بەلكى سىلەر بىلىسىلەر، ياۋۇ تۈركلەر دېگەننىڭكى، يا كۆك تۈركلەرنى ما تۈرك دەپ ئويلايدۇ-دە، ئەسلىدە ئالاقىسى يوق. كۆك تۈركلەر ئۇيغۇرلارنى ئەزگەن شۇ ۋاقتىدا. ئۇيغۇرلارنى بوزەك قىلغان، كېيىن ئۇيغۇرلار ئۇنىڭدىن كېيىن قارشى چىقىپ دەۋلىتىنى قۇرغان، كۆك تۈركلەرنى ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەت ئاستىغا ئالغان. سىلەر ئىككى ئادەم. يا بۇ تۈركىيەدىكى تۈركلەر كۆك تۈركلەر ئەمەس. تۈركىيەدىكى تۈركلەر ئوغۇزلار. ئوغۇز. ئۇيغۇر دەۋلىتىنىڭكى ئىسمىمۇ توققۇز ئوغۇز. سەلچۇقلۇ دەۋلىتى بار، بۇ سەلچۇق دەۋلىتى، يەنى چوڭ بىر دەۋلىتى ئۆز ۋاقتىدا. ئۇمۇ توققۇز ئوغۇزنىڭكى نېمىسى، يىلتىزىدىن كەلگەن. مىسالغا، ماۋۇ مىسىردا بىر قۇرۇلغان بىر دۆلەت بار، ئابباسىي ۋاقتىدا. يوق، فاتىمى ئەمەس. ئۇ فاتىمى ئەرەب. ھە؟ تولۇنى. تولۇنى دۆلىتى. يوق، يوق، يوق. مەملۇكلار. ھە؟ مەملۇكلار. مەملۇكى، مەملۇكى. مەملۇك، شۇنداقمۇ؟ مەملۇك. ئەييۇبىيلار بىراز كەچ بولىدۇ. فاتىمىدىن ئەۋۋەل. فاتىمىيلەردىن ئەۋۋەل. مەملۇك. ئۇلارمۇ توققۇز ئوغۇزلاردىن. ئۇنىڭدىن كېيىن ئافغانىستاندا مۇشۇ غازنىلىلەر دەۋلىتى دەيمىزغۇ. ھە، ئۇمۇ ئاشۇ توققۇز ئوغۇزلاردىن. ئۇيغۇرلارمۇ توققۇز ئوغۇزلاردىن. يەنى تۈركىيە بىلەن ماۋۇ ئۇيغۇرلارنىڭكى ماۋۇ جەنۇب، يەنى ماۋۇ ئوتتۇرا ئاسىيا دېسەك، جەنۇب تەرەپتە بىر بېغى بار. خىتاي بۇ جەھەتتىمۇ مەلۇماتى بولمىغاچقا، ئەسلىدە ئۇ بىر سىياسىي ئىپادە بولۇپ قالدى ئۇ. ئەردوغان بەلكى بىلگەچكە گەپ قىلمىغان. يەنى ئۇ يەردە جىددىي مۇنداق بىر بىر-بىرسى بىلەن بولغان كۆز قاراشلاردا بىر نېمە بار، يەنى ئوخشىماسلىق بىر ئەھۋال بار بۇ يەردە. ئەمدى خىتايغا كېلەيلى. خىتاي مۇشۇ كېيىنكى يىللاردا نېمىنىڭكى ناھايىتى مۇھىملىقىنى ئىپادە قىلىشقا باشلىدى، ئاخبارات. چۈنكى بۇ شەرقىي تۈركىستاندا ياشىنىۋاتقان ۋەقەلەر، ئۇ بۇلارنىڭ ئالدىنى ئېلىش شۇنداق تەس بولۇۋاتىدۇ. ھەتتا سىلەر بەلكى ھەممىڭلار بىلىسىلەر، شى جىنپىڭنىڭكى شەرقىي تۈركىستان زىيارىتىنى تۈگىتىپ، ئەمدى ماڭاي دەپ، ئۇنىڭدىن كېيىن يوليورۇق بېرىدىغۇ. بۇ تېررورىستلار دېگەن مانداق ئۇرۇش لازىم، ئانداق جايلاش لازىم، ئۇ بۇ دەپ، ئۇ گېپىنى دەپ بولغۇچە، ئۈرۈمچى پويىز نېمىدە، ۋوگزالدا، نېمە، پويىز ئىستانسىيونىدا بومبا پارتلىدى. يەنى شى جىنپىڭگە دەرھال بىر جاۋاب بولۇپ قالدى-دە. مىسالغا، ھەممىمىزنىڭ بىرەر، يەنى مەن يادا سىزلەر بىرىڭلار شى جىنپىڭ بولۇپ قالغان بولساڭلار، بۇ گەپنى دەپ بولۇپلا، دەپ بولغۇچە پاڭلا پارتلىسا، ماڭا تېگەمدۇ تەگمەمدۇ؟ تېگىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا بىر يىل بويىچە قاتتىق ئۇرۇش دەيدۇ. شۇنى ئېلىپ بېرىۋاتىدۇ ھازىر. 15. مەيلى قانۇن بىر تەرەپتە بولسۇن، مەيلى نېمە بولسا بولسۇن، ئۇلارنى ھەممىنى تاشلاڭلار، ئۇرۇپ سېلىڭلار. شۇنىڭ بىلەن بۇ جاڭ چۇڭشيەن كەلگەندىن بېرىمۇ شۇنى قىلىۋاتاتتى. جاڭ چۇڭشيەندىن ئەۋۋەلكى بۇ ۋاڭ لېچۈەنمۇ شۇنداق قىلىۋاتاتتى. ئەمما نەتىجە ئالغىنى يوق. شۇنىڭ بىلەن خىتاي مۇتەخەسسىسلەر، بولۇپمۇ مۇشۇ ئۈرۈمچىدىكى ھېلىقى ئەتىگەن بازار دەيمىزمۇ، ئەشەدىكى ۋەقەدىن كېيىنلا توختاپتۇ دەيدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاخبارات لازىم. يەنى بۇ دوۋ تۈركىستانچىلار، شەرقىي تۈركىستانچىلار قاچان نېمە ئىش قىلىدىغانلىقىنى بالدۇر ئۆگىنىش لازىم. ئالدىنى ئېلىش لازىم. ئىشپىيونلارنى يېتىشتۈرمەك لازىم. ئارىسىغا ئىشپىيون سالماق لازىم. مۇشۇ ئېلېكترونىك قول تېلېفون، ھەممە نېمە جەھەتتىن ئاخباراتلارنى يىغىش لازىم. ئۇنىڭ ئالدىنى ئېلىش لازىم. چەت ئەل تەشكىلاتلار بىلەن بىر بېغى بارمۇ يوقمۇ؟ ئۇلارنى ھەممىنى بىر نېمە قىلايلى، تەكشۈرەيلى، كۆرەيلى، بۇنىڭ ھەققىدە بىر تەشكىلات قۇرايلى، بۇنىڭ تېخنولوگىيەنىڭكى كۈچى بىلەن ئۇنى قىلايلى، بۇنى قىلايلى دەپ بۇنىڭغا جىق مەبلەغ سالدى. ھازىر ئوي شۇ، ئاخبارات جەھەتتە چەت دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىش دېگەن نەرسە بىر سىياسەتكە ئايلاندى. بۇنى ھەم ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن، ھازىر مۇشۇ نېمىدىكى جەنۇب شەرق، شەرق جەنۇبى دەيمىزمۇ؟ جەنۇبىي شەرق. شەرق جەنۇبىي ئاسىيا دۆلەتلەر بىلەنمۇ، بولۇپمۇ پاكىستان، ئافغانىستان بۇ دۆلەتلەر بىلەن بۇنى قىلىشقا باشلىدى. ۋە شۇنداق جىق ھەيئەتلەر كېتىپ كېلىۋاتىدۇ، كۆرۈۋاتىسىلەر. ئەنە تۈنۈگۈن بىر خەۋەر تۇيدۇق، ئەنە ئافغانىستان 15 دانە ئۇيغۇر بالىنى خىتايغا تاپشۇرۇپ بېرىپتۇ، مىسال. بۇنىڭ ئارقىسىدا پاكىستاننىمۇ قىلىشنىڭكى نېمىسىدىكەن، تەييارلىقىدىكەن. شۇنداق قىلىپ خىتاي، پاكىستان، ئافغانىستان ئۈچى بىرلىكتە مۇشۇ ئۈچ خىل كۈچكە قارشى ھەمكارلىق قىلىشنىڭ كويىدىكەن. بۇنى مۇزاكىرە قىلماقچى. يەنى شى جىنپىڭنىڭ پاكىستان زىيارىتىدە بۇ ئەمەلگە، نېمە، بەلكى ئەمەلگە ئاشىدۇ دەپ ئويلايمەن. 3-ئايغىچە بەلكى بىراز تەس. 3-ئايدا خىتايدا ئىككى يىغىن بار بىزدە. بىرسى خەلق قۇرۇلتايى، بىرسى نېمە، ئىستىشارە. ئىستىشارە دەيمىزغۇ؟ كېڭەش. كېڭەش يىغىنى بار. ئۇ يىغىن تۈگىگەندىن كېيىن بەلكى پاكىستان زىيارىتى بولۇشى مۇمكىن. بۇ ۋاقتىدا بۇلار سۆزلىشىدىكەن. ئەمدى يىغىپ كەلگەن چاغدا خىتاي دەيدۇ، مۇشۇ تېررورىستلەرگە قارشى، مۇشۇ شەرق تۈركىستانچىلارغا قارشى چىقىش ئۈچۈن چوقۇم ئاخبارات مۇھىم دەيدىكەن. ئانىڭدىن كېيىن دەيدىكەن، بىز مۇشۇ بۇ ئاڭنى، مۇشۇ ئامېرىكا كېيىنكى يىلدا، ئەنگلىيە كېيىنكى يىللاردا مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلغان جەرياندا ئالغان تەجرىبە، ساۋاق مۇشۇكەن دەپ، ھازىر مۇشۇنىڭغا كېلىۋاتىدۇ. ماۋۇ ھېلىقى بىر خىتاينىڭكى بىر مۇتەخەسسىسلەرنىڭكى مۇخبىرغا دەپ بەرگەن ھېلىقى ۋەقەلەردىن مۇخبىرلارنىڭكى سىزىپ چىققان ئەھۋال نېمىكەن؟ دەيدۇ، ھازىرقى خىتاينىڭ خەۋپسىزلىكىنى بۇزۇۋاتقان ئۈچ خىل كۈچلەر دەيدۇ. بىرىنچىسى رادىكال دىن كۈچلىرى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مىللىي بۆلگۈنچى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن تېررورىست دەيدۇ. بۇ يەرگە ئۈچ خىلنى قويۇپتۇ دەيدۇ. بۇ ئۈچ خىل كۈچنى تەمسىل قىلغان ئۈچ تەشكىلات باركەن. بىرىنچى تەشكىلاتى شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتى. ھەسەن مەخسۇم. ئىككىنچىسى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى. دولقۇن ئىسا. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى. ھاي، ئالماشتۇرۇۋەتتى، يېڭى خەق ۋاكالەت كېڭىشى. ھەسەن مەخسۇم شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى. خىتاي ئالماشتۇرۇلغان. خىتاي يېزا قانداق ئالماشتۇرۇپتۇما؟ خىتاي توقۇتىغا يۈزىنى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بولسا رابىيە. بۇ شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتى 1996دا تۈركىيەدە قۇرۇلدى دەيدۇ. مەقسىتى شەرقىي تۈركىستاندا بىر شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرماقمىش. بۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى بولسا 97دە قۇرۇلغان. بۇلار بولسا شەرقىي تۈركىستاندا دىنىي ۋە سىياسىينى بىرلەشتۈرگەن، يەنى بىزنىڭ تىلىمىزدا شەرىئەت دەۋلەت قۇرماقچى ئىكەن، يەنى دولقۇن ئىسا. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى 2004تە قۇرۇلدى، بۇ توغرا. ئالمانىيە، گېرمانىيەنىڭكى ميۇنخ شەھىرىدە قۇرۇلغان. ئەمما 2004تە رابىيە خانىم تېخى تۈرمىدە ئىدى. مۇشۇنىڭغىلا قاراپلا بىلگىلى بولىدۇكى، بۇلارنىڭكى، مۇتەخەسسىسلەرنىڭكى ساھىب بولغان ئاخبارات تېخى ناچارلىقىنى كۆرۈۋاتىدۇ. ھەممىڭلار چۈشىنىپ كەتتىڭلار. ئەگەردە مۇشۇ يول بىلەن، مۇشۇ ئۇچۇر بىلەن ھەرىكەت قىلىمەن دەيدىغان بولسا، نەتىجە ئېلىشى بىراز تەس.